سيريموني دو ريميز دو ديبلوم ديال الفوج الخاص بالموسم الجامعي 2018 2019 دازت اليوم في احسن الاجواء. هاد الطلبه ديال الفوج اللي هو بالمناسبه الفوج العاشر عفوا خاصه المسلك الاساسي احتفلوا اليوم خداو لي ديبلوم ديالهم. كنتمناو ليهم ان تري بون كوراج. Je leur souhaite un très bon courage pour la vie professionnelle. Certes, d'abord, ils ont franchi une étape qui est importante, comme a dit Monsieur le Directeur et Monsieur le Président, mais d'abord, il reste toute une vie professionnelle à entamer. Je leur souhaite un très bon courage. دونك انا 5e اني جي اف سي. كان اليوم نهار التخرج. زعما صراحه 5 سنين كيقول كتجيب الله لانه طويله، ولكن زعما دغيا كدوز 5 سنين. زعما تعرفنا على اصدقاء جدد وعلى دي بروفيسور جداد، دي كونيسون جداد، دي زيكسبيريونس جداد، وان شاء الله القادم احسن واحلى ان شاء الله. 5 سنين زوينه بزاف، عجبني الحال، دوزنا بزاف الحوايج زوينين بزاف الحوايج خايبين. بالنسبه لاحسن مومون دوزتو هنايا كان لو بروميير جور. جيت اول نهار الصراحه ما كنعرف حتى شي واحد، تعرفت على ناس جداد. الصراحه اول حاجه عجبتني هنايا هما الناس حيت ظريفين بزاف، منهم هاد الناس اللي كيصوروني دابا كنشوفهم كاملين ظريفين وزوينين. دونك نبغي نقول لكم بون كوراج بور لا سويت لي ستوديون اللي طالعين وبون كوراج و جو فو سويت لو ميور ان شاء الله افونير. ونخليكم على ماجورون ديالنا الموند توالا معاك. Ikram, الحاصل على الرتبة الأولى en management des organisations financières et bancaires. Bon, je suis très fière de cette résultat et je souhaite un très bon courage pour tous les lauréats et lauréates de l'UNCG Kenitra. والله يسهل عليهم والله يعطيهم أي حاجة في خاطرهم. Pour les 5 ans في l'UNCG c'était bien. دوزنا واحد الأيام زوينين surtout مع الجروب ديال ACG promotion 2019. C'était très bien, les professeurs étaient à merveille صراحة. On a passé de très bons moments ensemble, on a partagé des souvenirs où c'était bien صراحة l'UNCG Kenitra. Bonsoir, j'ai trouvé la cérémonie était très intéressante, je ne m'attendais pas vraiment à cela. L'organisation était là, tout était propre. Nous sommes passés, nous avons eu nos diplômes et j'ai trouvé ces deux dernières années étaient vraiment des années enrichissantes pour ma part. J'ai appris beaucoup ici à l'UNCG et je suis prête à affronter l'avenir. Merci. Alors دخلت في l'UNCG كنت فرحان بزاف وتعلمت بزاف د الحوايج. كنت فيس بريزيدون في ريف، تعلمت فيها بزاف د الحوايج. تعلمنا كيفاش نديروا بزاف د الحوايج في l'UNCG. الصراحه في كورسيس سكولير سي با سي سيفيزون باش تعلم بزاف د الحوايج. خصك تخرج انت وتخرج من لا زون دو كونفور ديالك وتعلم بزاف د الحوايج جداد. فينالمون سي جوست ان ديبلوم كو فينالمون انا اصلا ما جبتوش معايا باش ما يمشيش يطيح ليا ولا شي حاجه. اي الصراحه النصيحه اللي نعطيكم هي خرجوا من لا زون. اجي نقول لك واحد الحاجه، اجي نقول لك واحد الحاجه غير اجي دغيا قول لهم نصيحه وحده اللي تعلمت منهم شي حاجه لونسيجي. نصح الدراري والله الا بقاو تحضروا لكاع لي كور. انا راه ما عطاوش نصائح. ما تهضروش لي كور وشوفوا داكشي اللي كتبغيو ديروه وحاولوا توصلوا فيه. راه داكشي اللي غيوصلكم. ديما قلتها ديما تنقولها فو ميو تاخذوا ان سالير زعما صغير وبداكشي اللي كديروا افيك دو لا باسيون على انكم تمشيو تخدموا افيك واحد بيرو افيك واحد لو سالير جو في با دير واعر ولكن با مال. انتم كتبغيو غير تسناو وقتاش تخرجوا مع 4 ونص ما حاملينش تدخلوا مع 8. راه ماشي حياه هذه. وشكرا للمتخرجين وشكرا لكم. Donc j'ai passé 2 ans ici à l'école nationale de commerce et de gestion à Kenitra. J'ai passé 2 ans de persévérance, de joie, de bonheur à cette école. J'ai eu un diplôme en marketing, donc je suis très contente aujourd'hui d'être lauréate de l'École nationale de commerce et de gestion Kenitra. Donc les 5 ans d'Azo c'était les meilleurs. Donc تعلمنا فيهم بزاف ديال الحوايج en plus des activités parascolaires اللي كاينين في l'UNCG. Donc ils étaient les meilleurs. تعلمنا فيهم également بزاف د الحوايج نمينا la personnalité ديالنا. Donc alhamdoulilah les professeurs donc parmi les meilleurs du Maroc de toutes les ENCG. تبارك الله عليهم. On était زعما donc très privilégiés, très chanceux de les avoir. ما بخلوش علينا بلي انفورماسيون ديالهم et ils étaient toujours là pour nous. السلام عليكم ورحمة الله. المهم حنايا طلبة ديال FACG فينونس اوديت كونترول جيستيون. حنا ماشي بحال فورماسيون انيسيال، ما كانش عندنا لا شونس باش ندخلوا لLNCG من لا بروميير اني. سكي في كو دزنا من لافاك خدينا لا ليسونس. بيان سور لافاك كانت القرايه فيها صعيبه بارابور لLNCG. المهم خدينا لي مونسيون ديالنا وجينا باش نكملوا ولا نحققوا الهدف ديالنا ولا الحلم ديالنا اللي كان هو ناخذوا الدبلوم في هذه المدرسه هذه. والحمد لله كما كتشوفوا دابا
اوني دي ديبلومي وتيبقى قدامك السوق ديال العمل وخصك تمشي تقلب على راسك. تيبقى هذا الاحتفال هذا ذكرى غنبقاو عاقلين عليها ان شاء الله حياتنا كاملين، وان شاء الله نتمنوا نلقاو شي خدمه في القريب العاجل ان شاء الله. شكرا. الحمد لله اللي كنحضر اول مره في العمر ديالي البنيه ديالي، وفرحت بزاف، واحد الفرحه الله تعالى اعلم بها في الانسجي. والحفل كان الحمد لله رائع، وكان من ناحيه لا من ناحيه ديال التنظيم ولا من ناحيه ديال جميع المسائل الاداريه وفقنا الله سبحانه وتعالى. حضرنا معه ونتمنوا الله سبحانه وتعالى الافواج القادمه كذلك تاتي الثمار ديالها، ونطلبوا الله سبحانه وتعالى يوفق جميع المسلمين الى الخير، والله سبحانه وتعالى هو الميسر جميع الاعمال التي كنشوى الا من وراء الله عز وجل. لا سهل الا ما جعلته سهل، جعل الامور سهله جميع الطلبه ان شاء الله، والله يجعلهم مسائل يوفقهم كذلك في ميدان العمل ان شاء الله تعالى. وهذه كنقطه اولى. والنقطه الثانيه ان شاء الله هي العمل، ونسال الله سبحانه ان يعينهم جميعا الى ما فيه الخير والبركه ان شاء الله. والسلام عليكم جزاكم الله كل خير. بون الحمد لله فرحنا بزاف هذا النهار، وهاد لي 5 اللي دوزات اختي هنايا كانت واحد تجربه زوينه وصعيبه في نفس الوقت، ماشي شي حاجه سهله بالحق. كان الاساس هو هاد الفرحه اللي فرحانين حنا كاملين، كنتمنى لها ان شاء الله من بعد في ميدان العمل مستقبل زاهر، وانها ربي يسر لها الامور كامله ويفرحها كما فرحتنا حنا والدراري كاملين اللي فرحوا بهم والديهم هذا النهار. ميرسي بوكو. Alors, moi je m'appelle Nafkot, je viens de Rabat, je suis éthiopienne et je suis venue soutenir mon amie Fidelis et Aksa, pour qui je suis très heureuse et je les souhaite félicitations si jamais ils suivent cette vidéo. Et pour le déroulement de cet événement, ça s'est très bien passé. Je suis ancienne lauréate de l'ENCG Tanger, donc ça me fait penser à beaucoup de choses, ça me rappelle des souvenirs et c'était excellent. J'ai beaucoup aimé également l'allocution du PDG de Attijari Wafa qui a été très ouvert et très honnête et avec qui on pourrait bien, en anglais on dit relate. Voilà, et donc du coup, en tout cas, félicitations à tous les lauréats de l'ENCG Kenitra 2019. Au revoir. Alors je suis très enchanté de venir à l'ENCG de Kenitra, une école au fait qui présente des lauréats qui sont très expérimentés, des lauréats qui ont valorisé, l'établissement de l'ENCG. Déjà j'ai eu un très beau discours qui nous a vraiment dit 1000 lots à la bouche, voilà, pour revenir dans cette école. Et moi je songerais bien à continuer si possible mon master dans l'ENCG Kenitra, parce que déjà en fait c'est un master qui me plaît vraiment, et j'aime l'ambiance que nous avons partagée ensemble, voilà. Donc pour finir, je souhaite une très bonne continuation à tous les lauréats de l'ENCG de Kenitra et surtout que le Seigneur vous accorde en fait le succès et tout, voilà. Au revoir à vous. اولا تبارك الله عليكم لاله، حفل كان رائع وطلبه تبارك الله عليهم، كل شيء ممتاز وكل شيء في المستوى، وكنتمنى ان شاء الله البنيتات اللي المستقبلين اللي طالعين ان شاء الله بحالهم والجميع بالتوفيق وبالنجاح ان شاء الله وبالدكتوره ان شاء الله. بنتي تشرفي ودوزتها معاها الحمد لله، هي فيها العذاب شويه وانما الحمد لله عطات نتيجه، الحمد لله نتيجه الخير. وكنتمنى لها ان شاء الله السعاده والهنا والدكتوره ان شاء الله تكمل المسيره ديالها ان شاء الله. حصل لي شرف هذه السنه انني نخدم مع واحد الفريق اللي ممتاز واللي من دونه ما كناش نقدروا نحققوا هذه النتائج هذه. كنتمنى على ان هذه السيروره تستمر، وكنتمنى للاجيال القادمه واحد اجواء اللي تكون رائعه داخل هذه المدرسه اللي غادي نشتاقوا لها. ورغم التعب رغم جميع الصعوبات فاحنا كنديروا هذا الشيء لانه كيجمعنا واحد الحب هذه المدرسه، واحد الفخر ديال التمثيل ديالها، وكنتمنى نكونوا ما قصرناش. كنشكر جميع الطلبه اللي لبوا النداء واللي كانوا صابرين معنا من الاول ديال السنه من اجل تنظيم هذا الحدث، واللي من دونهم ما كانش غيكون بهذه الجوده هذه. والى اللقاء
مره اخرى ان شاء الله. Donc quitter le NCG est équivalent à quitter notre maison. La maison où notre famille et notre bonheur demeurent. Notre famille, c'est vous. Notre bonheur, c'est elle. Gardez toujours la tête haute. Vous n'êtes pas des simples étudiants. Prenez soin de votre héritage. Prenez soin de notre établissement. Nous sommes des ENCGistes. Felicitaciones a todo el mundo.